ماہ شعبان 15 شپا۔ آ شپ متعلقہ یک حدیثے ہا، یک دروگیں حدیثے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتا علیہ الصلوۃ والسلام گا کہ واجہ حضرت علی بن ابی طالب رضی اللہ عنہ حکم داتا کہ اے شپا 100 رکعت بوان، پدا ہمے کیفیت ہمے حدیث تہا ہمے دروگینگا موجود انت۔ تو شاہد ہمشی کہ یک انسانے بوشی کہ ما ماہ شعبان 15 شپا خاص کنا کہ ما آ شپا قیام اللیل وانا، تہجد، اور ہمے دروگی حدیث کہ کمکی پیسرتر گوستگا کہ ما 100 رکعت وانا، اے صدیں رکعتانی وانگے ہم یک کیفیتے ہا۔ ما اے کیفیت بیان نہ کنیں، مارا ترسیں کہ یک انسانے اے دروگیں حدیث سرا عمل بکنت۔ تو بہرحال اے حدیث یک دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتا کہ ماہ شعبان 15 شپا یک انسانے 100 رکعت بوانی، آئی تہا پلان پلان سورہ بوانی و ہمے وڑا لہتے گوشاں کہ 12 رکعت بوان، لہتے گوشاں کہ 30 رکعت بوان۔ درو دروگیں حدیثاں نسبت کنگ بیتگاں پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا صلی اللہ علیہ وسلم گا۔ اور اے دروگیں حدیثانی سرا بلائیں بلائیں علماء کرام رد کتگ، انچو کہ حافظ ابن رجب الحنبلی رحمۃ اللہ علیہ، علامہ شوکانی رحمۃ اللہ علیہ، امام نووی رحمۃ اللہ علیہ، حافظ عراقی رحمۃ اللہ علیہ۔ تو خلاصہ ہمش انت کہ ماہ شعبان 15 شپا جائز نہ انت کہ یک انسانے گوشی ما 100 رکعت وانا، ما اے حدیث سرا عمل کنا، پرچا کہ ما گو کہ اے حدیث یک دروگے پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتا علیہ الصلوۃ والسلام گا، اور جائز نہ انت انسانانی واسطہ کہ آ دروگ نسبت بکنا پیغمبر صلی اللہ علیہ وسلم نیمگا، پرچا کہ یک بلاہیں کبیریں گناہے۔ اور مئے سرا واجب و باید ہمشیں وہدے کہ ما زانیں کہ یک چوشیں دروگیں حدیثے اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتا، مئے درستان سرا واجب ہمشیں کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم مبارک سنت دفاع بکننت اور مردمانا سرپدی اور آگاہی بدینت و سرسوج بکنیں کہ چوشیں حدیثاں دیما شنگ و تالان مکنے اور چوشیں حدیثاں سرا ہوں عمل مکنے، پرچا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اشانی حکم نہ داتگ و اے مردمانی وتی جوڑ کتگیں دروگ انت کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم نیمگا نسبت کنگ بیتگاں علیہ الصلوۃ والسلام گا۔